زخبركم سمعتي حجي أقدمي مجمرتا زخبر سلامتاي كقرب لكم يدلي بمقتصال بزعبا رئيسة مكلخال نوح سنة كتسالنة نزبل أرأستي تدالي تقريبا له سلامتاي رئيسة مكلخالتي حجنا أبنت أكلاوي حدقا خقات منا خلو رئيسنا نكالاخل برتوع زناب كهرم من كله أب قلع أبن صنحلو أوان نمعقوبي إنا نخيد انتا إنا نقبر زلنا رئيسة مكلخالي صحايا بزبر تعلو قزي نمسللي إنا نخيد انتا يسلزو خونه رئيسنا نمكلخال هجي نوح سنة كتسالنة رئيس عقابن نقبرو مسرحي مالتي يخون دا أنبر ودي سب حنقول يا سلز اللوو سلز حسب اتي رئيس مكلخال زبهال كاب أكلاوي فيزيكال زخونه رئيس مكلخال ناب سايكولوجيكال ناب سنا أمراوي ناب سمعيتاوي رئيس مكلخال يخير مالتي سمعيتكا كيهسه كتكالخلي خنكالخلي قباء مالتي سنة أمراو حسيا كي وردنا مو أددا سنفتن سعرتن كوينا كين برس رأسنا خنكالخلي قباء مالتي هجزي سفيح رأستي رأسا مكلخل بولك أدري خد كودو تخل كخير خل بوكب كوسة دخل بهاجر ونكوسة دخل مالتي دهاركا بناي زرعي ودسب بهومو سابينس ناي دك سبات حفشاو رئيسة مكلخال ناي ولك أسب مكلخال ناي كومينيتي مكلخال ناي حبرة سب مكلخال ناي مننت مكلخال ناي هاجر مكلخال ناي علم مكلخال رئيسة مكلخال يدل مالتي جزخونة فطور زقبرو مالتي جبتنا هنا تفطرو رئيسة مكلخال أكل نايتي نحنا تفطري سلازي إنا نسرح سلازي إنا نعرف سلازي إنا نمقب سلازي إنا جنزب كنأكم دلي رئيسة مكلخال رئيسة عقابة وحسنة كأسألنة نمرققات مالتي جت فلالي صفحتات على رئيسة مكلخال جي قلة نتوتات أبو خدهسس كفتني حجي دارقاتي قريبة يزلخو رئيسة مكلخال انتايو رئيسة مكلخال بخمي رئيسة مكلخال أبي رئيسة مكلخال معس زبل أبتن أربعة حتوتات خط أمرا كفتني مالتي جي رئيسة أكابي كندي مخنيات ناي رئيسة مكلخالي رئيسنا خنعقب سلندلي كين موت كين حمم كين هسه كين وارد وزترفه رئيسنا عقبنا هلاوينا خنرغاغص إنا رئيسة مكلخال نقبر جوجن أبتر رئيسة مكلخال نقبرو لغزي بزح قلتات نرينا مودة تعابس اللي خنسحته يبلنا رئيسة مكلخال غيرنا أي قبرنا محلافنا يترفني جن بستخال متن إزي حجازب زخونه لغزي كنت قوم له سلازلنا سلازي إذا عندي مخنيات ناي رئيسة مكلخال رئيسة عقابة كتسالنة هلاونا نمرقات رئيسنا خنكالخال زلنا كاب أكلاو حدقاتات
ፊዚካል ዝኾኑ ሓደጋታት threats ወይ እውን ስምዒታዊ ዝኾኑ ሓደጋታት ወይ እውን ስነ ኣእምሮዊ ዝኾኑ ሓደጋታት ናይ ግድን ክንከላኸል ኣለና ዓቕምና ብዝፈቅዶ እዚ ንሓለይ ዝበሃል ነገር እዩ እዚ ነገር እዚ ሕጂ ኣካላዊ ስምዒታዊ ስነ ኣእምሮዊ ብስነ ኣእምሮ ካህስየና ስምዒትና ዝሃሲ ዘዋርድ ዘነውር ነገር ሕጂ ዘይገበርናዮ ክንብደል ከለና ንመሰልና ደው ክንብል ኣለና ክንጣበቕ ኣለና ስጉምቲ ክንወስድ ኣለና ርእስና ክንከላኸል ኣለና ማለት እዩ ስምዒትና ዝሃሲ ኣካልና ዝሃሲ ኩነት ክፍጠር እንከሎ ንከላኸል እዚ ናይ ኣካላዊ ሃስያ ርዱእ ብበትሪ ክድረዓካ ንዝመፅእ ሰብ ክትከላኸል ኣለካ ወይ ክትገጥም ኣለካ ወይ ክትሃድም ኣለካ ዝገበርካ ጌርካስ ርእስኻ ክትከላኸል ኣለካ ንስምዒትካ ዘፍርስ ኩነታት ክመፅኡ እንከለዉ ክትከላኸል ኣለካ ክትምጉት ኣለካ ኣለካኪ ክብል ከለኹ ኣለካ ኣለኺ ማለት ኣለኪ ማለት እዩ ክትምክት ኣለካኪ ስለዚ እቲ እንታይ እዩ ርእሰ ምክልኻል ዝበሃል ርእስና ንምዕቃብ ህላዌና ንምርግጋፅ ንምውሓስን ንገብሮ ስራሕ እዩ ዘይፍትሓውያን መጥቃዕትታት ክመፁና እንከለዉ ዘይበደልናስ ክንጥቃዕ ከለና ብስርዓትን ብሕግን እንዳኸድና ከለናስ ደረትና ክድፋእ እንከሎ እዚ ንህላዌና ዝፈታተን ስለ ዝኾነ ነዚ ነገር እዚ ሕጂ ክንምክቶ ይግባእ ማለት እዩ ርእሰ ምክልኻል ርእስናስ ክንከላኸል ረብሓና ክንከላኸል ንሕና ተበግሶ ወሲድና ንሰባት ክንሃሲ ነናታቶም ሃለዋት ኣብ ሓደጋ ክነውድቕ ክሳብ ዘይ ተረኸብና ንሃለዋትና ዝዳፋእ ንቐፃልነትና ኣብ ሓደጋ ዘውድቕ ሃስያ ዘውርደልና ኩነት ክፍጠር እንከሎ ካብ ሰብ ይኹን ካብ ባህሪ ይኹን ካብ ገለ ይኹን ርእስና ክንከላኸል እዩ ሓላፍነትና እዩ ግቡእና እዩ ስነ ኣእምሮውያን ምሽቁራራት ውርደታት እውን ክወርደና ይብሉ ከይበደልና ግቡእና እንዳፈፀምና ብስርዓት እንዳኸድና ኣብ ንርከበሉ ግዜ መጥቃዕቲ ኣካላዊ ይኹን ስምዒታዊ ይኹን ስነ ኣእምሮዊ ይኹን ክወርደና ከሎ ዘይፍትሓዊ ኣንጻሩ ደው ክንብል ናይ ግድን ናይ ህላዊ ሓደጋታት ባርዕ ምንቅጥቃጥ ምድሪ ካልእ እውን ካብ ቁፅፅርና ወፃኢ ዝኾነ ኩነታት ክመፅእ እንከሎ መቸም ርእስና ንምዕቃብ ክንጋደል ኢና ስለዚ እቲ ካልኣይ ሕቶ ብኸመይ ርእሰ ምክልኻልሲ ብኸመይ ዝካየድ ክልተ እንተና ኣማራፂ ርእስና ክንከላኸል እንከለና ወይ ክንሃድም ኣለና ወይ ክንገጥም ኣለና ሃዲምና ነብስና ክንዕቅብ እንተንኽእል ኮይና ክንሃድም ኢና ዘየላቡ መጥቃዕቲ ክመፀና ከሎ ግን ምግጣም ናይ ግድን ዝኾነሉ ኩነት ኣሎ ማለት እዩ ወይ ምህዳም ወይ ምግጣም ዝበሃል ኩነት ይመፅእ ማለት እዩ ሕጂ ምዝ እውን ዝመፅእ እንታይ እዩ ብኸመይ ዝበሃል ነቲ ብኸመይ ዝውስኖ እቲ ንህላዌና ዝፈታተን ዘሎ ኩነታት ዘላቡ ድዩ ዘየላቡ ኢልና ንሪእሉ ግዜ ሕጂ ዘየላቡ እንድሕር ደኣ ኮይኑ ኣማራፂ ይብልና ዝከኣለና ክንገብር ኢና ማለት እዩ
زلابو اندحر دأ خوينا جن جزي وسيدنا ملسة تكبار كنهب نخير مالتي هجي يتزي اللابو خنت كسبتاو ملسة تكبار كتقلبن كله يتزلابو كنت كفرحة كيتبقسنا كم مشقرار كيتبقسنا كاب سمعيت كيتبقسنا هدينا نتخونتات تاسنعنا ملسة تكبار نهبو اللي خنت كفتران بزطعم أقباب بزطعمن بأدمعن أقباب حدقا من كاين ملقاسن بخمي نزوب الحجة معاسي غاخد قطم زلك الجبزي معاس تقطميم إلى صحيفة زلهو معاس تقطمي معاس تقطم نزبل تأمر زخونة أقباب تقطميم مالت معاس تقطم معاس تقطمي هجي معاس تقطميم نزبل حتو كم ذا قديم خبلات أناعكو زلابو كنت اندحد أخوينو أبز تأمن زدمعن بوتا جزين أين التهوخ كنوخي بالله كي تهوخنا نتخونتات نصنع نردو نحتت حبريتان نأكب نوات نأكب أبت زدمع جزين بوتان كا ملسة تقبارنا أبزي أخنتن كغلا زقباء نقر انتايو بسمعيتن حرقانن كاف سمعيتن كاب حرقانن كاب فرحن تبقسنا ملسة تقبار زي محب زلابو خنتات اندهر أخوين زي اللابو خنتات حج نزمت أن حدقة حج خنقطم علينا ويك أخن هدم علينا سلم انتاي نهدم مخنياتوس كنتاتنا هلاوينا نمعقب مهدام ندحز حيش كوينو خنهدمين مهدام زطفئنا ندحد أخوينو خا حدي إلو خاب حقو يحلفني خنقطمينا هجي اتن كلتا آلات جن زلابو حدقان زي اللابو حدقان مفلايو هجي أبي كوينك أخا وي أبي كوينكا وي كوينكي رأسخاخي تكلا خليل رأسخا تكلا خل رأسخا رأسخي تكلا خلي أبي رأسخاخي تكلا خليل أبي رأسخاخي تكلا خليل وأبي خوينا إنا رأسنا نكلا خل نفسنا نكلا خل زي اللي أبو خناتات أبتي خناتات زمسكا يا خوينكا رأسخا تكلا خل زي اللو جبزي أزارب الله زله خناتات ندهر حدقا متيا نابنت نحو بارق ندهر دا متيا جزيخ مرز أيكونكم أبزا بوتا زي أخويني إيه نتا خناتات قطمة كهدم دي بزد يخنفت نتحود يخطف تخناتات وسينو والله زي اللابو سلازخونه جزي زوسنو اتبوتا زوسنو تزي اللابو حدقايو زلابو حدقا اندهر دا أخوينو جن جزيها وسيدكا جزيها وسيدكي جزينا وسيدنا أبز مرسنا يو بوتان جزين بأدمع النت مزينا مالتي أدمع بزخونه اللو جزي مسر تكبار نهب مالتي هجي أبي نزبل حتو اتخونتاتي زوسنو عينت نايتي حدقا يزوسنو زي اللابو حدقا دي زي اللابو حدقا نزبل مالتي
زين قدست نجارات أبزي أنا أتات هاللو مودة أتاجن نزاح حطو زي خملسي مالتي أنت أتبل تحطو في اللي ناي رأسه مكل خالن توقسو متقعتن كنتقع ندحر أخوينا وينتي حدقا نملقاسينا نتقع ويكأنتي حدقا نبلو نجر نمبراسينا نتقع رأسه مكل خالقن حدقا خمسكام كله مكل خال مالتي أبزين قن أقد السنة بتا حجنا أبنت رأسه مكل خال أب كل جزء أب كل أوان دلو كوينكاكي ترى خبيب كوينكاكي قبل كله هاجي كوينكا وكوينكي مالتي نرأسه مكل خال أب كل جزء دلوي ودلوتي كوينكاكي ترى خبيب ترى خب كل جزء زي دلوات كويننا هنركب على مالتي كاله زخونه ملسه تكبار كنهب كلنا بولق درجه يكون كم اكب اتنا هنا ملسه تكبار زي شراوي قبو ملسي بأندبه رتب مالس حماق قالات كي تتقمنا كنهب يقبأ مالتي نتنت بطرح سلمنتاي حجنا ابنت تي ازز بلو زلهو بسنا امراوي وي سمعيتاو متقعتي بزوصنا غزي نتنغرتي زي قبول مخانو بمرتعوتات اسنينا نصب مخانو كي تصارفنا تنغر كنملس نخلي حق اندحر حيزناسي نحنا ينازل عليه يدهلونا مالتي حق ما حدا قداسي اب رأس مكل خال حق ان زي بلو رأس مكل خال ايسرح نفصاميتاتن تكباراتن اب حتو ملكت بمئتاو حتتي خنكون زخونه نغرسي بحتو رأسنا خنكالا نخلينا بحتو حبريتا خنركب نخلينا بحتو خا خنصق نخلينا ببعلاونات زيكونس يجي بعلاونات هيتم مخاني كبهالون كله ببعلاونات نمخانيو ነገር አለ خمزي حسيبو مخونو خمزي مالتهم يمسخون خمزي إلنا نحنا نتي كالئ سب زغبرو كن مخاني يقبئنا نحنا حتيتنا تعيت علامو خنفلط علنا لسنا خنكالا خندحد اخوينا أم مسرح رأس مكلخل وهلاونت نموحس كله خفر زقبأ نمخفل دلوتي خنين دلو كن دلوتي خني دلوات مخن مالتي جنتايو مالسين دحري فريحنا رأسنا خنكالا خلا ينخلين فريحنا تدفينا ثابينا خنقاتو بحر خنطحل تحت مريت كنقاتو لما هتنا دينا خنملس اين خيل هجي بوزح غزي شلل مبال يلوندي تشلل زمصو سبب غنالو شللتا ناي رأسه مكلخال نمسلكا اواغا عداغا مئتاو حدغا نعبي يخيد سلازي بقبون بساعتون برزنتون كنكالخل يقبأ مالتي نيشتي اختقهاسن كلا نيشتي نجر كتقهاسن كلا كنملكت يقبأ كنصقا يقبأ كتقرم الله خنبل يقبأ اذا كان هجي كتزاربو قليل بقبر كن بزح غزي قدلتات نريئلو خنات كخون خيل سلازي نتنجرتي مرمير ناس نيشتي زي فتحاويت نجر كترئن كلا دو كنبل يقبأ
ክንቃወም ይግባእ ርእስና ክንከላኸል ይግባእ ዘይፍትሓውነት ኣብ ዝፍጸመሉ ግዜስ ነቲ ነገርቲ ብዘይ ሕርቃን ብዘይ ተጉላባነት ብዘይ ሻርነት ነቲ ነገርቲ ምምልካትን ምንጻግን ይግባእ በብደረጃኡ በብሰዓቱ ቀዳማይ ነገር እዚ ዘምጽኦ ክብረትካ ምሕላው ዝበሃል ኣሎ ዝኾነ ሰብ ከኽብረካስ ነብስኻ ከተኽብር ኣለካ እቲ ጸገም ዝፍጠር ግን በዚ ምስናፍ እናተጋህሰ እናተነዓቕና እናተዋረድና ንኸደሉ እሞ ንድሃኸሉ ኩነታት ስለ ዝፍጠር ኣብ ሰዓቱ ኣብ ገግብኡ መኸተ የድሊ መሰ ተግባር የድሊ ርእሰ ምክልኻል የድሊ ተበግሶ ምውሳድ የድሊ እቲ ዕላማ እንታይ እዩ ሓደጋ ምንካይን ሓደጋ ምልጋስ እዩ ኣብ መስርሕ ርእሰ ምክልኻል ወይ ህላውነት ንምውሓስ ኣብ ዝግበር ዕማም ኩሉ ክኽፈል ዝግባእ ንምኽፋል ከዓ ድልዋት ክንከውን ኣለና ኣብቲ እንዳመከትና ርእስና እንዳተኸላኸልና እንተሓልፍናሲ ምስ ክብረትና ሓሊፍና ማለት እዩ ታሽሙ ዝበሃል ነገር ኣሎ ኣሳፊሕካ ሞት ተኾርሚኻ ሞት እናተኾርምኻ ኸይድካ ምሟት ኣሎ እናመከትካ ንእስኻ እናተኸላኸልካ ከዓ ምሟት ኣሎ እዚ ትምርጫ ናህና እዩ ትምርጫስ ናህና እንታይ ኢና ንደሊ ንመርፅ ማለት እዩ ሕጂ ዝኾነ ነገር ከዓ ካብ ሓቁ ከም ዘይሓልፍ ክንርዳእ ትኸውን ዘለዎስ ምዃኑ ይተርፎን እጅስ ተሰናቢድና ጥራሕ ፈሪሕና ጥራሕ ሲ ብዙሕ ግዜ ንገድፎም ነገራት ኣለዉ ንቕበሎም ነገራት ኣለዉ ግን መወዳእቱ ኣበይ ኢልካ እንድሕር ሪኢኻ ኣብቲ ናይ ደቂ ሰባት ርክብ ንገዛእ ርእሱ ክብረትካ ዝሕሎ ሓታት እንተኮይንካ ሞጓት እንተኮይንካ ንነብስኻ ትከላኸል እንድሕር ኮይንካ ክብረትካ እዩ ዝሕሎ ኣግሬሲቭ ምዃን ኣየድልን ተጻባእ ምዃን ኣየድልን ንመሰልካ ግን ደው ምባል ኣገዳሲ ይኸውን ሕጂ እዚ ክንብል ከለና ነቲ ብምሉእ ስእሊ ከዓ ምርኣይ ኣገዳሲ እዩ እዚ ኣቐዲመ ዝበልክዎ እንታይ እዩ ኣበየናይ ኩነታት ኢኻ መልሲ ተግባር ትህብ ዘየላቡ ኩነታት ድዩ ዘላቡ ኩነታት እንድሕር ደኣ ኮይኑ ግዜን ቦታን ኣድማዕነትን ትመርፀሉ ኩነታት እዩ ማለት እዩ ዘይምህዋኽ ተኸለይቲ ኣገዳሲት ነገር ግን ካብ ፍርሒ ተበጊስካ ካብ ዕቕሊ ፅበት ተበጊስካ ካብ ስምዒት ተበጊስካ መልሲ ተግባር ዘይምሃብ እዚ ርእሰ ምክልኻል ኣይኮነን ርእሰ ቅትለት እዩ ነቲ ዝብድሀካ ዘሎ ኩነታት በትሪ ምቕባል እዩ በለኒ በዚ ምባል እዩ ስለዚ እዚ ነገር እዚ ሕጂ ኣገዳስነቱ ክንርዳእ ጠቃሚ ይመስለኒ ንናይ ካልኦት ሰባት ህላወይ ኣብ ሓደጋ ኣይተውድቕ እዚኣ ብሓቂ ክብረቱ ዝሕሉ ሰብ ህላዊ ክዕቅብ ዝደሊ ሰብ ብቕንዕና ሓቂ ሒዝና ክንጓዓዝ ከለና ንናይ ካልኦት ሰባት ህላወይ ኣብ ሓደጋ ኣይነውድቕ ማለሲ እቲ ኩነታት በዳሃው ኮይኑ ንህላዌና እንድሕር ደኣ ሓደና ክንነብር ኮይና ናይ ግድን ክንከላኸል ኢና ንሓታ ሕቶ እንታይ ፍትሓውነት ኣለና ድዩ ሓቂ ምሳና ድያ ዘላ እዚኣ ጥራይ ኢና ንሓትት ሓቂ እንድሕር ደኣ ሒዝና ግን ክብሪ ሰና ንዝመፀ ሰብ
ክንከላኸልና ይግድን زون ምክልኻል ማለት ነመጥቃዕቲ ዝሰበረሉ ኩነታት እውን ይኸውን ማለት እዩ ስለዚ ኣብዚ ሕፅር ከብሎ ብዙሕ ኣብነታት ክንወስድ ንኽእል ኢና ኣብ ውልቃዊ ህይወትና ኣብ ዝምድናታት ወዲሰብ ማሕበራዊ እንስሳ ስለ ዝኾነ ብዝምድናታት እዩ ዝተኣሳሰር ናይ ስድራ ቤት ዝምድናታት ኣሎ ናይ ስራሕ ዝምድናታት ኣሎ ናይ ፖለቲካዊ ንጥፈት ኣሎ ናይ ማሕበራዊ ንጥፈት ኣሎ ናይ ሃገራዊ ንጥፈት ኣሎ ናይ ዓለማዊ ንጥፈት ኣሎ ኣብዚ ኩሉ ዝምድናታት ሕጂ ርእሰ ምክልኻል ክብረትካ ምሕላውን ምውሓስን ህላወኻ ምርግጋፅን ሕመረት እዩ ቀንዲ ረብሓ እዩ ስለዚ ብዙሕ ክንጠቅስ ንኽእል ኢና ኣነ ግን ሕጂ ምናልባት ኣብቲ ታሪክ ናይ ሃገራት ክንርኢ እንድሕር ዳ ኮይና ቪየትናማውያን ዝገበርዎ ቃልሲ ርእሰ ምክልኻል ዝገበርዎ ኣንጻር ፈረንሳን ኣንጻር ኣሜሪካን ንዓርሞሽሽ ዝኾኑ ሓይልታት ስዒሮም ህላዊኦም ኣረጋጊፆም ጥራይ ዘይኮይኑስ ዓንቢቦም ማለት እዩ እጂ ካብቶም ሓያላት ናይ ቁጠባ ዝሃነፀ ሃገራት ቪየትናም ሓንቲ እያ ኣብዚ እዋን እዚ ከዓ ንሪኦ ዘለና ሕጂ ኢራን ርእሰ ምክልኻል ትገብር ኣላ ርእሰ ምክልኻል ትገብር ኣላ ዘይፍትሓዊ ነገር እንድሕር መፂካ ናይ ግድን ኢኻ ርእሰ ምክልኻል ትገብር ምክልኻል ክትገብር ግን ውዳቤ የድልየካ ዓቕሚ የድልየካ ከምቲ ክንብሎ ዝፀናሕና ዘላቡን ዘየላቡን ኩነታት ምምዛን የድሊ ማለት እዩ ብሓፈሻዊ እዚ ኣርእስቲ እዚ ኣዝዩ ጠቓሚ ኣርእስቲ እዩ ኩልና ከዓ በቢግዜኡ ክንመራመረሉ እሞ ብድሆታት ኣብ ዘጋጥሙና ግዜ ከዓ እንታይ እዮም እዞም ብድሆታት እዚኣቶም ዘላብኡ ድዮም ዘየላብኡ ዘላብኡ እንድሕር ዳኣ ኮይኖም ነቲ ኩነታት ከነፅንዕ ዕድል ኣለና ሓበሬታን ሪሶርስስ ኩሉ ዘድሊ ነገር ከዓ ምእካብ የድልየና ግዜን ቦታን ከዓ መሪፅና ክንምልስ ኣለና መሰ ተግባር ክንብል ማለት ዘይምክት ሰብ ህላዊስ የለን ማለት እዩ ስለዚ ደፊኡ ከዓ ኣብ ውሕስነት ናይ ሓደጋ ስለ ዘውድቕ ናይ ህላዊ ሓደጋ ስለ ዘውድቕ መሰልካ ምሕላው ንመሰልካ ደው ምባል ርእሰ ምክልኻል ምግባር ብውልቂ ይኹን ብእኩብ ይኹን ብሃገር ይኹን ብዓለም ይኹን ከም ሆሞሳፒየንስ ናይ ደቂ ሰባት ዘርእውን ይኹን ኣገዳሲ እንስሳታት ሕጂ ርእሰ ምክልኻል ይገብሩ እዮም እንተተቐርቂሮም ነጢሮም እዮም ዝጥሕሩኻ ምክንያቱም መወዳእታ ትናሃቶም ባህሪ ሕጂ ንሓደ እንስሳስ ኮብኪብካ ብፀቢብ ቦታ ምስ እተኻዮ መወዳእታ ፈንጢሱካ ይኸይድ ዝደሊ ስለምንታይ ርእሱ ክከላኸል ከምኡ ናይ ሰብ ወዲ ናይ ደቂ ሰባት ባህሪ ግን ምስ ምምዕባል ናይ ሓንጎል እንዳለመስና እንዳፈርሕና ንኸይድ እሞ ኣብ ሓደጋ እንወድቀሉ ግዜታት ከም ዘሎ ንምስማር ዝደሊ ስለዚ ስለ ሰማዕኩምኒ ኣዝየ የመስግነኩም ጠቃሚ ኮይኑ ትረኽቦ ተስፋ ገብር ዝጎደለ እንተሎ ከዓ መሊእኩም ባዕልኹም ከተማዕብልዎ እላቦ